ياخشىمۇسىلەر كۆرۈرمەنلەر؟ راست گەپ پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ياخشىمۇسىز ئاكا؟ ياخشىمۇسىز؟ ھە، ياخشىمۇ؟ ساھىرە شۇنداقغۇ ئىسمىڭىز؟ ساھىرە تولۇق ئوتتۇرا مەكتەپتە ئوقۇيدىكەن. ھەپتىلىك تۇرمۇش پۇلى يەتمەيدىكەن. ئۆيدىن بەرگەن پۇل يەتمەي، مۇشۇ ئوتتۇرىسىدا دادا بىلەن قىز ئوتتۇرىسىدا زىددىيەت كەپ چىقىپتۇ. بىز بۇنى بىر ھەل قىلىپ باقايلى. ساھىرەنىڭ شۇ ھەپتىلىك تۇرمۇش پۇلىغا ئادەتتە قانچە پۇل بېرىسىز؟ ئايلىق تاماق پۇلغا 290 كوي كېتىدۇ، ئۇنىڭ سىرت ھەر ھەپتىسى 300 كوي پۇل ئالىدۇ. دېمەكچى بولغىنىڭىز مەكتەپكە تاپشۇرىدىغان پۇلنىڭ ئۆزى 200 قانچە پۇل؟ 290 كوي. 290 كوي. ئۇنىڭدىن سىرت سىلەر مەكتەپكە چىقىرىشتىن بۇرۇن بېرىدىغان، قولىغا بېرىدىغان پۇل 300 كوي، شۇنداقمۇ؟ ھەپتىسىگە 300 كوي. ھەپتىدە 300 كوي. ھەپتىدە 300 كوي. ھەپتىدە 300 كوي. شۇنداقمۇ؟ مەن دوستلىرىم بىلەن كۆرۈشىمەن. ئاندىن كىنوخانىلارغا بارىدىكەنمەن، تاماق يەيدىكەنمەن باشقا بالىلار بىلەن. كىيىم-كېچەك ئالىمەن، ئاياغ ئالىمەن. شۇ، ئاشۇلار باركەن. ھەپتىدە 300 كوي بەرسەم يەتمەمدۇ بۇ؟ ئەمدى ئۇنچىلىك پۇل يەتكۈزۈۋاتىمەنغۇ ئەمدى ھېلىمۇ. بىر قىز دەپ بېقىپ چوڭ قىلغان. سەل ئېشىپ كەتتىم خىراجەت. چېكىدىن ئېشىپ كەتمەمدىم؟ نورماللىق ھېسىل بولۇپتۇ. مەن ئېشىپ كەتكەندەك ھېس قىلمىدىم بۇ پۇلنى. مېنىڭ دوستلىرىمنىڭ قاتارىدىن چۈشۈپ قالغۇم يوق. بىز نېمە جاپالارنى كۆرمەيۋاتىمىز، قانداق جاپالارنى تارتمايۋاتىمىز، قارىساڭلار ئوقۇتىمىز، ياخشى ئوقۇتىمىز، ياخشى چوڭ قىلىمىز، يېمەي يېگۈزىمىز، ئىچمەي، كىيمەي كىيگۈزىمىز دەپ. ئاتا-ئاناڭنى ئويلىساڭلار، ئائىلىنى ئويلىساڭلار مۇنداق. ھەممە تەرەپنى تەڭ كۆرگەن ئاساستا سىلەرمۇ باشقا ئەمدى قانداق قىلىپ بېرەي؟ ياخشى ئوقۇشنى ياخشى ئوقۇپ، ئۇ كىنو كۆرىدىغان، يەنە بىر ئىش قىلىدىغان ئىشتا بەسلەشمەي، دەرس ئۆگىنىشتە بەسلىشىپ مۇنداق. بىز يا بىر كۈندە ئۆگىنىشلا قىلامدۇق؟ بىز باشقا ئىش قىلمامدۇق؟ قىلسا باشقا ئىشمۇ قىلسا. بىزنىڭ مېنىڭ دوستلىرىم يوقمۇ؟ ھە، دوستىڭىز بار. مېنىڭ ئالاقىلىرىم ئۈزۈلۈپ قالسا، ئۇلار بىلەن كۆرۈشەلمەي قېلىپ قالسام، مەن ئۆزۈم يالغۇز يۈرەمدىمەن ئاشتا؟ يالغۇز يۈرمەيسىز، دوستلىرىڭىزنى ئايرىلىپمۇ قالمايسىز. دوست مەن دوستلىرىم بىلەن كۆرۈشسەم. نورمالنى بولۇش كېرەك دوست. ئادەتتە قانداق قانداق ئىشلارنى قىلىسىز؟ مەسىلەن، دوستلىرىڭىز بىلەن. دوستلىرىم بىلەن ئىباي دېگەندەك، بەزەن چاغدا جىقراق بولۇپ قالسا، ئەمدى تاماقلارنى يەپ بولۇپ، يەنە كىنو كۆرۈپ، نەچچە دېگەنلەرگە كىرىپ، ئىچىپ، بىر خىل شۇ ئويناپ كېلىمىز. بولماي قېلىپ قالسا. ئاندىن كىيىم-كېچەك ئالىسىز. ھەئە. كىيىم-كېچەك، ئاياغنى ئايدا بىر ئالامسىز ياكى؟ ئاز بولغان چاغدا شۇ ئايدا بىر. تولۇق ئوتتۇرىدا ئوقۇۋاتقان بالا ئايدا بىر كىيىم ئالسا توغرا دەپ قارامسىز؟ تېشى چىققان چاغدا شوپۇر كىيىپ يۈرگىنى بولمىسا يا. بەلكىم ئائىلەڭلارنىڭ ئىقتىسادىي ئەھۋالى بەلكىم نورمال بولۇشى مۇمكىن. سىز ئۆينى ئويلاپ باقتىڭىزمۇ بەزى ۋاقىتلاردا؟ بەلكىم ھازىرقى ۋاقتىڭىزدا سىز ئۆيگە ئىشلەپ پۇل تېپىپ بېرەلمەيسىز، توغرا. لېكىن ھېچ بولمىسا ئاشۇ پۇللارنى تېجەپ بەرسەم بوپتىكەن دېگەننى ئويلاپ باقتىڭىزمۇ؟ مەنمۇ شۇ 300 كوي پۇلنى بىر ھەپتىدە يەتكۈزۈپ قىلغىنىمنى بىر خىل تېجەۋاتقاندەك ھېس قىلىمەن ئەمدى. قارىغاندا سىزنىڭ ئەتراپىڭىزدا 300 كويدىنمۇ جىق پۇل بېرىدىغان ساۋاقداشلىرىڭىز بار، شۇنداقمۇ؟ ئۇنداق بالىلار مەن پەرەز قىلدىم. جىق، شۇنداقمۇ؟ سىزدە بىر بەسلىشىش پسىخىكىسى باركەن. لېكىن سىز بۇنى ئېتىراپ قىلماسلىقىڭىز مۇمكىن. بەسلەشسە مەيلى، دەرستە بەسلەشسە مەيلى، ھازىر كىيىم-كېچەك كىيىش، مودا قوغلىشىش، مانىڭدا بەسلىشىش بار. بۇ توغرا ئەمەس، ناتوغرا ئىستىل بۇ. ئۆگىنىشتە بەسلەشسە، ياخشى ئۆگىنىپ، ياخشى نەتىجە قازانسا، قالغىنىنى كېيىن قىلىۋالغىلى بولىدۇ، نورمال قىلىۋالغىلى بولىدۇ. ھازىردىن باشلاپ بەسلىشىمەن دېگىلى تۇرسا، بۇ بۇ دېگىنىڭىز بويىچە ئەمدى مەن تېشىغىمۇ چىقماي، ئۆيدىلام ئولتۇرۇپ، كۆزەينەكلەرنى تاقاپ، كىتابنى ئالدىمدا تىزىۋاپ، ئۆگىنىشلام قىلسام بولىدىكەن، شۇنداقمۇ؟ ئۆگىنىش قىلىشىڭىز كېرەك. ئۆگىنىش قىلغان ۋاقىتتا ئاندىن ئۆگىنىشنىمۇ لايىقىدا قىلىش كېرەك-دە. ئەمدى كىتابنى كاللىغىلام سېلىۋالغىلى بولمايدىكەن، قاراڭ. بىز مەكتەپتىمۇ قىلىمىز، مەكتەپتە 8 سائەت ئوقۇپ كېلىپ. ئۇ دېگىنىڭىز توغرا، مەكتەپتە قىلىسىز، ئەمما كۆرەپ قويغىنىڭىزنىڭ ھەرگىز زىيىنى يوق. بىردە بىر يەردە ئەسقاتىدۇ. ھازىر ساھىرە بىلەن سىز ئوتتۇرىسىدىكى مۇشۇ ئىقتىساد يەتكۈزۈش مەسىلىسى قالايمىقان پۇل خەجلەش مەسىلىسىنى ھەل قىلىۋاتىمىز ئەمەسمۇ؟ توغرا، ئەمدى ئۆگىنىش مەسىلىسىمۇ ھازىرقى ئوقۇغۇچىلارنىڭ مۇھىم مەسىلىسى. لېكىن سىز بۇنى ئۆگىنىشكە قادىۋالسىڭىز بولمايدۇ. سىزدىمۇ بۇ يەردە بىر خاتا يېتەكلەش بار. بىز بۇنى ئۆگىنىشنىڭ مەسىلىسىنى ئايرىم ھەل قىلساق بولىدۇ. ئەمدى مەن ئۆزۈم ئويلاپ قالىمەن. نېمە دەپ ماڭىلا مۇشۇنداق بىر، مېنى مۇشۇنداق بىر قىسىۋالىدىغاندۇ؟ نېمە دەپ ھەپتىدە 300 كوي بېرىپمۇ يەنە ئاشۇنچىلىك بېرىپمۇ؟ يەنە ئاشتا گەپلەرنى قىلىۋالىدىغاندۇ دەپ ئاشتا ئويلايمەن مەنمۇ. ئەمدى مانداقچۇ، ھەرقانداق ئادەم تۇغۇلۇشتىن بۇرۇن بىر باي ئائىلىدە ياكى ناھايىتى ياخشى بىر ئائىلىدە تۇغۇلۇۋالسام دېگىلى بولمايدۇچۇ. ئويلايدىغانسىز، مەن مۇنداق مەلىكىلەردەك بىر ياشاپ باقسام، ئاشۇنداق بىر ئائىلىدە تۇغۇلغان بولسام دەپ. بەلكىم سىز ئەمدى چوڭلار يارىتالمىغان شۇ تۇرمۇشنى ياخشى ئۆگىنىپ، سىز ياراتسىڭىز بولىدۇ، مېنىڭچە. كەلگۈسىمىزنى ئۆزىمىز ياراتقىنىمىز ياخشى. ئەمدى چوڭلار بىزنى مۇشۇنچىلىك قىلدى، ئوقۇتتى. مەنچە، ئۆيدىكىلەرنى تەتۈر قىينىماي، ئەمدى دادىڭىزمۇ ئەمدى بەلكىم 300 كوي يەتمەيدۇ دېگەن ئەمەس، 300 كوي يەنە بەرمەيمەن دېگەن ئەمەس. سىزگە بىر قىزكەنسىز، شۇنداقمۇ؟ بىر قىزغۇ؟ شۇنداق. بىر قىزغا ھەرگىز ئۆزىدە بار نەرسىنى قىسمايدۇ. يەنە سىزگە ئارتۇق بەرسە بېرىدىكى، بەزىدە قاچان 300 كوي يەتمەي قايتا سەپ بەرگەن ۋاقىتلار بارغۇ دەيمەن. شۇنداق، شۇنداق ئەمەس. ئۇ نېمىنى ئىسپاتلايدۇ دېسىڭىز، دادىڭىزنىڭ سىزگە يەنىلا ناھايىتى ئامراقلىقى. ھەرگىز بۇ قىزىمغا ئاز بېرىپ، ئۆزۈم بەك خەجلەۋالاي ئەمەس. دادىڭىزمۇ قاراشتىلا ناھايىتى ئاددىي-ساددا، ناھايىتى كۆيۈمچان دادىكەن. مەن ياشتا كۆردۈم. مېنىڭ بار-يوقلۇقتا بىر تاللا قىزىم بار، ئەمدى بۇنى ھېچ نەرسىدىن قىسقۇم يوق، لېكىن شارائىتقا قاراپ ئىشلەتمىسەم، مەنمۇ تازا ساقسا بولاپ قالدىم. ئەمما شۇنىڭغا قارىتا سەل نورمالنى ئېلىپ ماڭسا بولاتتى، شارائىتقا قاراپ. خەجلەيدىغان پۇل نورمال خەجلىسە بولاتتى. مەسىلەنگە، شۇ 300 كوي پۇلدىن سىز ھەر قېتىمدا 250 كوي خەجلەپ ياكى 260 كوي خەجلەپ، 40 كوينى قويۇپ قويالىسىڭىز، كېلەر قېتىم ئۆيدىكىلەر سىزگە، مەسىلەنگە، 300 كوي پۇل ئەۋەتىپ قالسا، سىز يەنە شۇنداق تېجەپ قالسىڭىز، مەسىلەنگە، شۇ تېجەۋەرسىڭىز، بىر قېتىملىق شۇ تۇرمۇش پۇلىڭىز چىقامۇ، چىقمامۇ؟ چىقىدۇ. چىقىدۇ، ھە. مۇشۇنداق قىلىپ، بىرەر قېتىم دادا، بولدى، ما قېتىملىق تۇرمۇش پۇلۇم ئېشىپ قالغىنىنى ئىشلەتتىم دېسىڭىز، بەلكىم دادىڭىز خوش بولۇپ كېتىشى مۇمكىن. سايرە، سىزگە قارىغاندا، سىنىپىڭىزدىكى ياكى ئەتراپىڭىزدىكى باي دوستلىرىڭىز، ھەر بىر سىنىپلاردا ئەتراپتا بولىدىغۇ ئەمدى. مۇشۇنداق بالىلار خېلىلا بەك تەسىر قىلغان ئوخشايدۇ. ئۇلارنىڭ كىيىشى ياخشى، ئاياغلىرىنىمۇ ئايدا ئىككى-ئۈچ قېتىم ئاشتا ئالىدۇ. ئالماشتۇرۇپ تۇرىدۇ ھەرگىز، بىر ئاياغنى ئۇنداق ئۇزۇن ۋاقىت كىيىپ كەتمەيدۇ. ئاندىن زەنجىر، زىبۇ-زىننەتلەرنى تاقايدۇ بەزەنلىرى. مەسىلەن، سىزنىڭ شۇلاردەك بولغۇڭىز كېلىدۇ؟ ھە، ئەلۋەتتە بولغۇم كېلىدۇ-دە. سايرەنىڭ مۇشۇ يېشىدا، ئامال يوق، ھەممە بالىدا بار، بەسلىشىش بىر ھالەتلىرى بولىدۇچۇ. ئەمدى سايرەلەر مۇشۇنداق بىر ئۆيلەردە ئولتۇرۇپ، باراۋەر يوسۇندا، مۇشۇنداق بىر پاراڭلىشىپ قىلىپ باقتىڭلارمۇ؟ ياق، پاراڭلىشىپ باقمىدۇق. ئەمدى مەن ئىشلەيمەن، ئۆينىڭ تۇرمۇشىنى دەپ، بۇ قىز مەكتەپتە ئوقۇيدۇ، بىز ئۆزئارا ئۇچراشماي ئۆتۈپ كېتىمىز ئۇزۇن-ئۇزۇن. شۇنىڭدا بىز پاراڭلاشقىلى بولالمىدۇق يۈزتۇرانە. لېكىن ئائىلىنى ئويلىسا بولاتتى. بۇنىڭ ياشلىق نى بالىلىرى بار. كۈنىگە بىر ۋاق تاماق يەپ، داشۆدە ئوقۇۋاتقان، ئەتىگەن كەچ نان يەپ. ئۆگىنىشىمگىلا گۇەنشىن قىلىسىز ھە؟ ياق، ئۆگىنىشىڭىزگە ئەمەس، ھەممە گۇەنشىن قىلىمەن. ھەممە تەرەپنى تەڭ ئويلىغان ئاساستا بالىلىق بۇرچىڭىزنى ئادا قىلسىڭىز بولاتتى. قانداق بۇرچۇمنى، قانداق بالىلىق بۇرچۇمنى ئادا قىلىپ بەرسەم بولاتتى؟ بولدى. سىز دادىڭىزنى ياخشى كۆرەمسىز؟ ياخشى كۆرىمەن. ياخشى كۆرىدىغىنىڭىزنى دەپ باقتىڭىزمۇ ئۆزىگە؟ ياق، ئۆزىگە ئۇنداق دەپ باقمىدىم. سىلەرنىڭ بۇ زىددىيىتىڭلار خېلى باركەن. بۇنىڭغا مېنىڭ كۈچۈم يەتمىگۈدەك. بىز بۇنى بىزنىڭ دۆلەتلىك ئىككىنچى دەرىجىلىك پىسخىك يېتەكچىسى، تەكلىپلىك مېھمىنىمىز مەھپۇزە مۇئەللىم مۇشۇ توغرىسىدا، سىلەرنىڭ مۇشۇ زىددىيىتىڭلار توغرىسىدا بىر چۈشەنچە بەرسە، قانداق قارايسىز؟ ئەلۋەتتە بولىدۇ. ماقۇلما؟ بولىدۇ. قېنى، مۇئەللىم، مەرھەمەت. سائىرەدىكى بۇ ئىستېمال ئەھۋالى ھەرگىزمۇ ھەقىقىي ئېھتىياجلىق بولغىنىدىن ئەمەس نۇرغۇن تەرەپلەر. بالىلارنىڭكى بۇ بايام دېگەندەك بەسلىشىش، ئۆزئارا بەسلىشىش كەلتۈرۈپ چىقارغان بىر ئەھۋال. ھەر قايسى يىللىقلاردىكى بالىلار ئارىسىدا بەسلىشىش ئازدۇر كۆپتۇر كۆرۈلۈپ تۇرىدۇ. ھازىر بالىلاردىكى بەسلىشىش ئاساسلىقى بۇ بالىلارنىڭكى قارىغۇلارچە شۇ ئىستېمال قوغلىشىش، يەنى يېيىش، كىيىش، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ زىبۇ-زىننەت تاقاش قىزلاردا، ھەتتا بەزى بىر قىزلاردا گىرىم قىلىش دېگەندەك، مۇشۇلارغا پۇل سەرپ قىلىش، ماركا قوغلىشىش، مۇشۇ تەرەپلەردە بۇ بەسلىشىش كۆپرەك ئىپادىلىنىپ كېلىۋاتىدۇ. ئەمدى بالىلار ھازىر مۇشۇ سائىرەنىڭ يېشىدىكى بالىلار، يەنى ياشلىق يېتىلىش مەزگىلىگە قەدەم قويغان بالىلاردا بويلىرى ناھايىتى تېز ئۆسۈپ كەتكەن، بەدەن جەھەتتىن ناھايىتى تېز تەرەققىي قىلغان بىلەن، پسىخىكا جەھەتتىن پىشىپ يېتىلىشى دېگەندەك يېتەرلىك ئەمەس. تەپەككۇر جەھەتتىنمۇ بالىلاردا ئاسان ئېغىپ كېتىدىغان ئەھۋاللار بار. بالىلار ھازىر ئۇچۇرنىڭ كۆپرەك تەسىرىگە ئۇچراۋاتىدۇ. تور ۋاسىتىلىرى ئارقىلىق نۇرغۇنلىغان ماۋۇ چولپانلارنىڭكى كىيىم كىيىشىنى دوراش، نۇرغۇن بالىلاردا كىيىم كىيىشلىرىنى دوراش، ئۇلارنىڭكى ياشاش ئادەتلىرىنى دوراش، مۇشۇ جەھەتلەردىن بالىلار ئاسان بۇ تەرەپكە كىرىپ كېتىپ بارىدۇ. مۇشۇ ياشلىق يېتىلىش مەزگىلىدە تۇرغان بالىلار تۆت كوچىنىڭ دوقمۇشىغا كەپ قالغان بىر ھالەتتە. بۇلار قىزىقىش بويىچە ئىش قىلىدۇ. ئاسانلا ناھايىتى قىزىققان كەلگەن بولىدۇ. شۇڭا مۇشۇ ياشتىكى بالىلارنى توغرا بىر ھالەتكە، توغرا ئىستېمالغا يېتەكلەپ كەتمىگەندە، بۇلاردا ئاسانلا ئېغىش، يەنى شۆھرەتپەرەسلىك ئەھۋاللىرى كەپ چىقىپ قالىدۇ. يەنى بايام سائىرە دەپ ئۆتتى. دوستلىرىم ئانداق كىيىم كىيىدۇ، مانداق كىيىم كىيىدۇ، ئۇلار مانداق قىممەت بايباياشات ياشايدۇ دەپ. ئەلۋەتتە، بالىلار مەكتەپ مۇھىتىدا، ھازىر مەكتەپتە شياۋفۇ كىيىپ، ما مەسىلە، كىيىم-كېچەك مەسىلىسى ئاساسەن ھەل قىلىنغان بىلەن، ئادەتتە ئاياغ ئارقىلىق بالىلار ئۆزئارا بىر-بىرى بىلەن بەسلىشىدىغان مانداق ھالەتلەر بار. نۇرغۇن ئائىلىلەردە ئەمدى مەسىلەن مۇشۇ ئاتا-ئانىلاردىمۇ، ئىقتىسادىي شارائىتى ياخشى بولغان ئاتا-ئانىلاردا مۇشۇ جەھەتتىن بالىلارنى بىر ساغلام ئىستېمالغا يېتەكلىمەي، ئۇلار نېمە دېسە شۇنى قىلىپ بېرىدىغان مانداق ئەھۋاللار كەپ چىقىدۇ. بۇ ئەمدى ئائىلە ئىقتىسادى نورمال بالىلارغا نىسبەتەن بىر بېسىم. بالىلار بۇ بالىلار بىلەن ئۆزلىرىنى سېلىشتۇرۇش ئارقىلىق ئۆزلىرىنى تۆۋەن كۆرىدىغان، ئۇلارنىڭ ئارىسىغا، ئۇلار قىلغاننى قىلالمىسا، ئۇلارنىڭ ئارىسىغا كىرەلمەيدىغان مانداق تۇيغۇلاردا بولۇپ قالىدۇ. ئەمەلىيەتتە ئەمدى سېلىشتۇرۇش، بۇ كىيىم-كېچەك، يېيىش-ئىچىش، ماركا قوغلىشىش بۇ جەھەتتە ئەمەس. بۇ ئەمەلىيەتتە ھەقىقىي بەسلىشىش بالىلارنىڭكى مۇشۇ ئۆگىنىش جەھەتتە بەسلىشىش، ئىقتىدار يېتىلدۈرۈش جەھەتتە بەسلىشىش. ئۇنىڭدىن كېيىن ئۆزلىرىدە بىر يۇقىرى ساپا، مەدەنىيەت ساپاسى يېتىلدۈرۈش جەھەتتە بەسلىشىش. مانداق بولغان ۋاقتىسىدا بۇ بالىلاردىمۇ ئەلۋەتتە ھېلىقى كىيىم-كېچەكتىن كەلگەن، ماۋۇ ئىقتىسادىي جەھەتتىن كەلگەن بالىلاردىكى ئۆزىنى تۆۋەن كۆرۈش ئەھۋاللىرىنى يېنىكلىتىپ كەتكىلى بولىدۇ. بالىلارنى باي بېقىش بۇ ھەرگىزمۇ ئىقتىسادىي جەھەتتىن باي بېقىش ئەمەس، بەلكى بالىلارنى روھىي جەھەتتىن باي بېقىش. روھىيىتىنى، مەنىۋىيىتىنى تولدۇرۇش، بالىلارنىڭ مەنىۋىيىتىنى باياشات قىلىپ بېرىش، ھەرگىزمۇ ئىقتىسادىي جەھەتتىن باي بېقىش ئەمەس. بۇنداق بولغاندا ھەممە بالىلار ئوخشاش بىر خىل ھالەتتە بولسا، باشقا بالىلارغىمۇ بېسىم بولمايدۇ، ھەم سېلىشتۇرۇش، بەسلىشىشتىن كېلىپ چىققان بىئارامچىلىقمۇ بالىلاردا شەكىللەنمەيدۇ. ھەم جەمئىيىتىمىزدىكى باشقا ئاتا-ئانىلارمۇ ئوخشاشلا بالىلاردا بىر ساغلام ئىستېمال قارىشىنى، بالىلارنى ماددىي جەھەتتىن ئەمەس، مەنىۋى جەھەتتىن روھىيىتىنى باي قىلىپ تۇرۇپ يېتىلدۈرگەن ۋاقتىسىدا، ھازىرقى ھەر قايسى ياش باسقۇچىدىكى بالىلارنىڭ مەكتەپ مۇھىتىدا ساغلام ئۆسۈپ يېتىلىشى، شەخسىيىتىنىڭ ساغلام تەرەققىي قىلىشىغا بىر ئاساس سالغان بولىدۇ دەپ ئويلايمەن. بىزنىڭ پسىخىكا يېتەكچىسى مەھپۇزە مۇئەللىمنىڭ چۈشەنچە بېرىش ئاساسىدا، بىزنىڭ بۇ ساندىكى ئەمدى زىددىيىتىمىزمۇ، مەن قارىسام، ھەل بولۇپ قالغاندەك. شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا، بىز پروگراممىمىزنى تۈگىتىۋالساق، ئەمدى كېلەركى سانلىرىمىزدا يەنە قانداق زىددىيەتلەر باردۇ؟ دىققىتىڭىز ئېكرانىمىزدا بولسۇن.